سلام كما يتوالو خبرات سمعتنا لومي كنت بتابكنا قربو لكمينا هزي أبي أحمد بزعبان تايزارب هزبو خنا بيتف دولو قال خريقكم كفتني ያለቀ ጦርነት ያሸነፍነውን ጦርነት ነው አቁመን ሰላም ያመጣ ነው። ለሰላም ያለንን ከፍተኛ ጉጉት በኢትዮጵያ ታሪክ ውስጥ ማንም ሰው ቢያገላብጥ መንግስት እየተዋጋ እያሸነፈ መቀሌ ለመቆጣጠር አንድ ቀን ሁለት ቀን ሲቀረው ለሰላም ድርድር አይቀመጥም። የለም ኢትዮጵያ ታሪክ ውስጥ እዚያ ኩል ጊዜ ንዛረበለያ ለምን ሆነ? ሰላም ስለሚያስፈልግ በዛ ሂደት ውስጥ በቀሩት ቀናት ውስጥ 5 10 20 ሰው ነታናይ እሱ ብዛዕባ ሰላም ኣብ አዲስ አበባ ችግንዶ አትክልት ክተክል ድውዕል ደሎ እስከ ህዝቡ እስከ ንርአዮ ናበይ እንድኸዱ ዘሎ ህዝቡ ኸ እዚ ህዝቢ እዚ ናይ መን ይመስለኩም? ኩለን ኢትዮጵያውያን ደቂ ኣንስትዮ መብዛሕተን ደቂ ኦሮምያ እንትሪእዎን ዘለኹም ደቂ ኣንስትዮ ኣብ የመን በይነን ተፈልየን እየን ዝኸዳ ደቂ ኣንስትዮ ንምንታይ እየን በይነን ድፍለያ እንተዳ ኢልኩምኒ ንኽዕምፅወን ተረዲኹምኒ ንኽዕምፅወን ኢሎም በይነን ፈልይወን እዚኦም መን እዮም? ቶም ኣሰጋገርቲ ሕጂ ካብ የመን ናበይ እንትኸዳ ዘለዋ ናብ ስዑድ ዓረብ እየን ትኸዳ ዘለዋ ናብ ስዑድ ዓረብ ንሰን ኣይ እዚ ኩሉ ሽግርን መከራን ሓሊፈን ደኾን ይሓልፈልና ብምባል እየን እዚ ኩሉ መከራ ዝሓልፍኦ ዘለዋ። ህዝቢ ኢትዮጵያ ክሳብ ሕጂ ካብ መከራ ናብ መከራ እዩ ዝመሓላለፍ ዘሎ ረዳእን ሰማዐ ግን ኣይረኸበን ኣሎ። ክቡራት ሰማዕትና እንታይ የኽብል ደልየ ገለገለ ንኤርትራውያን ጥራይ ከምዚኦም እዚኦም እንታይ ደስ ኣበይ ደስ ክብሉና እዮም ዝውዕሉ ኣብ ኣፍሪካ ዝኾነ ይኹን መራሒ ኩል ግዜ ናቱ ሽግር ኣሎ። ዝኾነ ይኹን መራሕስ ብዛዕባ ህዝቢ ዝግደስ መራሒ ኣነ ኣይረኣኹም ይቕሬታ። ስለዚ እዘን ደቂ ኣንስትዮ ኦሮሞ ትሪእዎን ዘለኹም ኣብ ኢትዮጵያ ስራሕ ኣልቦ ትምህርቲ ፀገም ዘይረብሕ ትምህርቲ ብምዃኑ እየን ናብ የመን ከይደን ናብ የመን ክኸዳ ከለዋ ብመንገዲ ጅቡቲ ክንደይ ሰብ ኣብ መንገዲ ማይ ፅመን ብሕማምን ጥሜትን ዝተረፉ ኣለዉ። ካብኡ ዝተረፉ ናብ ባሕሪ ይኣትዉ ኣብ ባሕሪ ከዓ ክንደይ ዝተረፉ ኣለዉ። ድሕሪኡ የመን ኣብ የመን ክንደይ ሽግርን መከራን እየን ዝረኽባ። ድሕሪኡ እየን ከዓኒ ናብ ስዑድ ዓረብ ዝኣተዋ ስዑድ ዓረብ ምስ ኣተዋ እውን ስራሕ ደማፅኣለን ስራሕ ደእትወን ይደልያ ክንደይ ሽግር እየን ዝረኽባ እዘን ኣዋል እዚአን ተረዲኹምኒ። እዚ ኩሉ ጎቦታትን እምባታትን ናይ የመን ብእግሪ እዮም ዝሓልፍዎ። ብእግሪ ክሓልፉ ከለዉ ክንደይ እዮም ዝሞቱ ብዚ ክንደይ እዚአን ደቂ ኣንስትዮ ጥራይ ፈልዮመን ዘለዉ ኩሉ ግዜ እቶም ደላሎ ንኽላጎፅለን ሕጂ ምስ በለ ደድ መረፅዋ እዮም ዝፅውዕዋ እምቢ ከይትብልካ ኣብቲ ፀልማተቲ ብቲ በረኻቲ ትፈልጦ የብላን ዝረድኣ የብላን ውይ ዝበሃል ነገር የለን እንታ ክትገብር ሽዑ ድላ እዮም ገብርዎን ገሊአን ክንደይን ዘይንገርበር ጥንሲ ሒዘን ናብ የመን ዝኣትዋ እውን ብዙሓት እየን። ክቡራት ሰማዕትና እንታይ ክብል ስለ ዝደለኹ ነዚ ኣምፅኦ ተረዲእኹም ኣለኹ ትኾኑ ምክንያቱ መንግስቲ ኢትዮጵያ ባሕሪ ክወስድ እየ ከምዚ ክገብር እየ እንታይ ደስ ኣበይ ደስ ክብል ከሎ ህዝቡ ይጠፍእ ከም ዘሎ ኣይግድሶን እዩ። ኢትዮጵያ ብዛዕባ ህዝቦም ተገዲሶም ኣይፈልጡን እዮም ጠቕላላ ሕጂ ኢትዮጵያ ንብል ኣለና እምበር ሓፈሻዊ እንታይ ማለት
مرحة أفريقيا حزب تتفق قدسومني إتاهم منبرومن إتهم صعبتهم ترايم دحزوم بزحتو ترينايم أبخا حدا خابومي أب سلطان كنبر يزدلي أب سلطان كتنبر كاللغاقن حزب زي تحسب تخونك دخام نايت حزبي حزب هو إلو اندحر تلعيلو أبي إثيوبيا سلام كم دمز فلوتي انت لا نسخا بزعبا حزب زي تحسب كونكا قن أخي لكاي سكي قال خريقكمي إذا حزب إثيوبيا أب يمن نسعود عرب نمقراصيا ما بتدوب شخورت الدبل خندي قوبتاتن أبزي تصدف أبزي تحمم أبزي تودق أبزي كندي تموت كندي إثيوبياويان يمزموت مسلوكم أبزي أبزي ما عاد شجر يدلو نزي تحسوم يمكاني نيمن داتو دحرزي نيمن مساتو كاب يمنون إذا زخدوا زلو أب يمن كوين جن كاب يمن السعود عرب معارخ ندي كبير مخانة تفلتلو أزي عبيت قوبتاتن أتصادفني يدل بيمن سلوخهم يمكن يمن حنت قبروا زي كل أمريكا هو اللي جزء بسقم زنوبر زلو رديوهمني حزب إثيوبيا أب يمن يزنبر زلو رأيو يوم حدث سداء يوم حجي رأيو زبز حخات زجر من أنا أول تراي سلازي أبي أحمد يكون كالوت مرحة أفريقيا قبل الحزبهم حالتكم زي بلهم بزي تردع كبرات سماعتنا رديكم كل حزب أفريقيا أب حدا جايز نبر بمرحة قصيني ينبرني ببعداويان جزاتون قصيني ينبرني نوردتنا تفتيرنا مالتي أفريقياويان شجرنا أنا كلها أنا شجريزي رديهمني اسكي أنا حنتي انتي خريقكم دلي يا ريت أقبر لنا ورات سماعتنا حنتي دسيت عينة رئيازي رأيوة زيادة زخفت شجريا زوم تريوم دلهم عبزانيش تي دسيت تمثل بحس استعكبت ابني مريت رخيبهم دحينهم مالو بقدمي محج بدحري محج كسوغري كل يوم عبزيا نايموتن دحنتن يم تصبي دلو عبزا شجر زيا مواتر زيا بيجا مس املاهم ويمستزامنو امنت هايمانتهم بسكال خزارب كل يوم نفير خد حلم زخل سبيلن ازي وان كمزي اب كمز وان وحج ابتر سنفس وقف زم سبات زياتهم غاشا وحج موزي خابتا دسيت لكيمون كيكيد عبف سقاطالو هنياتو يصحيلنا ديم دبل دلو رايوم كمزا عينت سقاي انت دا يصحي غاشا وحج تمسيون لكيمون كخيدي ازي اب افريكان اب اسيان ببزح يدرب يوروبا كا يرانا سابلومي نمنتاي امسيو ازي زلنا اوات ازي كل شجري حدا شجر بتفطر بحال زي شجر بمرحة زركب شجر كياكل تفطرو قال سبات انت يالو بدك سبات باسن رئينا باسن رئي معات سبات يباسو نرئينا
باسي كامنتاي دمص دحر كنتاي يقبر باسي بغلتا نغرات يدمص حدا أجدادي زدوليو نجر وي قلت تقمتات سلوز قدلو نخباس يقددو نتحدى تحدى كنت تقديدي زاتو تقديدو هجي حدا أجدادي تحدى خا تقدادي تحدى خيد لي دعتو دولو تحدى كن قال نجر وي كي جزء دللو وي كمبر كوي دللو وي كتقملي دللو سلوز أبيو زخون يكون حيلي وي هابت سلوزلو وي حيلي وي جروب سلوزلو كمبر كوي دلو اتخا كمبر كاي دلن تي عم نفسخ ورد زي دلي كل جزء تكالا خليها حجي أجدادن تجدادن يم دباسو باسي جن بسقاب زمت باسولو حدقة زمت باسون الله أقاطعمي مالته نابنت كم قلة انتهينا نخل باسي ندحر كوينسي أب عدنا خمزي ديرتي دفيق كالي كمزو خوينو بزي تنكيف كاني بزي هاريم كاني بمبالي يدبا السب أبي قلة جن بسقاب بالي حسوتي سيزبا كيف يدباسون وحدا يكونن كبرات سمعتنا قال عرق تمثيلو زراي قال خانا يبلو بيزا عرق زلو كل جن عرق يكونن كنفلت زلنا بزي كندي كأني عرق تمثيلو دزرلو نتحدو جروب مالتي رديهمني باسي عمچ رشا بعركي زودا وي بوليس كوموسيوم وي كاسبي عرقو خمالتي اب عدنا سب اندحر تبعيسو بوغيا خاطاتو ترودو تعرقو اي فالكان تبلو ناب حق وي كاخيدو تبلو معناتو بباس زودا نجر موت كمصخيلي موت تديمسيو غدات سنكلنا خمصخيلي سنكلنا غدات تديمسيو اب قرحنت حسكان مساي نخيت التعرق قبرك حق انت عاتيكا جن لقوامين بعلو ناب حق انت وسيدو مخا لقوامين بعلو كبرات سمعتنا إذا كنت بتاب زمسالكم زلهو اندات زناقعكمون نقرأ من قدنا مخرن معدن سلزخونه إذا مسالكم زلهو أبي تاتاريستانسي مرعز دليا دك أنستيو ببزحي تاكيبن يرأين እሞ ከንድዚ መልክዕ ዳሓዛ ከንድዚ ፅባቐ ዘለዎን መርዓን ደሊና ክብላ ከለዋስ ሓቂ ድዩ ሓቅነቱ ክሳብ ክንደይ እዩ እዚአን ትሪእዎን ዘለኹም
ኣብ ታታሪስታን ትበሃል ሃገር ሪጋ ሒዘን ንመርዓየን ዝፅበያ ዘለዋ እዘን ንምርዓ ዝፅበያ ዘለዋ ግን ኩለን ናይ ብሓቂ ድን ክምርዓዋ ደልየን ወይስ ዓለም መሪርወን ድኾነ ካልእ መንገዲ ናይ ሃብትየን ደልያ ዘለዋ ኣነ ብሙሉአን መርዓ ደልያ ይመስልን ሰለፋ ቀሊዕ ኣብዚ መፅኣ መርዓ ብዕዳጋ ዝመፅእ መርዓ ብዕዳጋ ዝመፅእ ቃል ኪዳን ከመይ ይኸውን እዚአን ካብዚአን ሓንቲ ወሲድካሲ ወሊዳ ክትዕብየልካ ትኽእል ድያ ምሳኻ ኮፍ ትብል ድያ ሽግርካ ተሰኪማ ሽግራን ማዕረሪያ ምሳኻ ኮፍ ክትብል ትኽእል ድያ ናይ ህዝቢ ነገር ግን ብጣዕሚ እዩ ዝገርመና ኣነ መርዓ ዝደለያ ንመዝገባ እየን ንምዝገባ ዘለዋ ድሌት ዘለዎ ሰብ ተዳሃሊ ብዚ ክትከዱ ትኽእሉ ኢኹም ክትምርዓው ትኽእሉ ኢኹም ማለት እዚኣ ትፈልጥዋ ትኾኑ ጆርጂያ ሜሎኒ መራሒት ናይ ኢጣልያ ኣነ ብጣዕሚ የቕሬታ ደስ ትብለኒ ክሪኣ ከለኹ ይሞት ከሆነ ወገን ነው ይሞተውና ያ ንፍዕቲ ናይ ብሓቂ በላሕ ብዛዕባ ኣፍሪካውያን ከይተረፈ ብዙሕ እያ ትዛረብ ከምኣ በላሕቲ ከም በዓል ኣንገላ መርከል ናይ ጀርመን መራሒት ዝነበረት ቻንስለር እውን ኣዝያ በላሕ ሰበይቲ እያ ከምዚአን ዓይነት ኣንስቲ ሕልፍ ኢልካ ብዓለምና ትርኢኻ ማለት ሕልና ዘለዎ መግለፂ ድህባ ወይ ሕልና ዘለዎ ኣረኣእያ ድዛረባ ትሰሚዕ ኢኻ ብከምዚ ከዓኒ የድንቃ ንጆርጂያ ሜሎኒ ክቡራት ሰማዕትና እስከ መጥረሱ ጠቃሚ ስለሆነ ነው ድርድሩ ያስፈለገው ድርድሩ በጣም ከፍተኛ ጠቀሜታዎች አምጥቷል ባለፉት 2 ዓመታት ምንም አይነት ውጊያ ኣብቲ ዘተ ዝገበርናዮስ ዓብ ጠቕሚ ይምፅኢሉ ዋላ ሓንቲ ጠቕሚ ይምፀን ህዝቢ ትግራይ ተባታቲኑ ሕወሓት ተባታቲና ንሱ ንባዕሉ ንፋኖ ብረትኩም ኣውርዱ ኢሉ ብረት ከውርድ ምስ ሓሰበ ፋኖ ይነውርድኒና ኢሎም ዓጢቖም ኣንፃር ኣብ ተላዒሎም ዝረኸቦ ጠቕሚ የለን እቲ ሓንቲ ጠቕሚ ረኺበያ ድብላ እንተሃልዩ ካብ መቐለ ውፃእ ምስ በሎ ማይክል ሃመር እቲ ዘድልዮ ገንዘብ ሂቦም እዮም ሽዑ እታ ጥቕሚ እዚኣ ኣብ ኣስትራልያ ድዩ ገዛ ክሰርሓሉ ወይ ኣብ ዱባይ ድዩ ገዛ ክሰርሓሉ ንዕምልከት እታ ጥቕሚ እዚኣ ተደይ ኮይና ካልእ ዋላ ሓንቲ ጠቕሚ የብሉን ጠቕሚ ነይርዎ ድብል ዘሎ ብዝኾነ ክቡራት ሰማዕትና ናይ ሎም ዝነበረ ንበደብ እዚ ይመስል ቅንጥብጣብ ይቕሬታ ክሳብ ምድለዋትና ንኣቱ ኣብ ዘለኹም ዕድመን ጥዕና ንሃብኩም ፀኒልኩም ሰማዕኹም ብጣዕሚ የመስግነኩም ላይክ ሰብስክራይብ ኣይትኽልኡና ወሰናይ መዓልቲ